پي جي سينيئر اڳواڻ حاجي عبدالستار بچاڻي عام چونڊن ۾ پيپلز پارٽي کي ڪامياب ڪرائڻ لاء سرگرم ٿي ويو. نواز ليگ، تحريڪ انصاف ۽ منگسي اتحاد جي ڪيترن ئي اڳواڻن ڪارڪنن بچاڻي هائوس پهچي پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو، جنهن سان پي پي مخالفن کي وڏو ڌچڪو ايندو. ٽنڊو الهيار شهر جي ڪمبو برادري، ڪشميري برادري، آرائين برادري، جٽ برادري جي معززين حاجي ياسين ڪمبو، لياقت پاڪستاني، اشرف آرائين، جاويد گجر، حنيف ڪمبو ۽ ٻين شهرين بچاڻي هائوس تي اڳوڻي M N A Haji Abdul Sattar Bachani ۽ سندس پٽ اڳوڻي M N A ۽ P P ضلعي صدر ذوالفقار بچاڻي سان ملاقات ڪرڻ بعد P T I, Noon league ۽ Magsi اتحاد کي الوداع ڪري پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو. مختلف برادري طرفان پيپلز پارٽي ۾ شموليت جي اعلان بعد اڳوڻي M N A Zulfiqar Bachani آيل مهمانن کي پارٽي جو مفرل پارائي welcome ڪيو. هن موقعي تي پي پي جي سينيئر اڳواڻ ۽ اڳوڻي M N A Haji Abdul Sattar Bachani media سان ڳالهائيندي چيو ته اڄ جن ماڻهن پيپلز پارٽي ۾ شموليت ڪئي آهي هنن جو ٿورائتو آهيان جن مون تي ۽ منهنجي پارٽي چيئرمين بلاول ڀٽو جي قيادت تي اعتماد ڪيو آهي. هن چيو ته اڳوڻي سينيٽر ڊاڪٽر راحيلا گل منگسي هميشه دعويٰ ڪئي آهي پر شڪست سندس نصيب ۾ لکيل آهي. هي ٻين جي ڪلهي تي چڙهي ضلعي ناظمه ٿي، جنهن پنهنجي سينيٽر ٿيڻ بعد صرف پنهنجي مفاد جو سوچيو. ضلعي جي عوام سان هن جي ڪا به دلچسپي نه آهي. يا ان ڪي ساٿ جتني بهي دوست يه مختلف برادريون ڪي جس مين ڪمبو برادري بهي هي، آرائين برادري بهي هي، جاٽ برادري بهي هي، ڪشميري بهي هين. اور تقريباً وو شهر ڪي اڇي ڪميونٽي سي تعلق رکتي هين، بزنس مين هين اور ان ڪا اپنا ڪاروبار هي اور هميشه جو هي وو ڪڀي ڪوئي نون ليگ مين هوتا ٿا، ڪڀي ڪوئي پي ٽي آئي مين هوتا ٿا، ڪڀي ڪوئي پيپلز منگسي اتحاد مين هوتا ٿا، مگر ياسين ڪمبو والي هماري ساٿ پهلي بهي انهون ني ڪام ڪيا هي ڪافي مرتبه تعلقه ناظمي مين هر جگه. تو مين ان ڪو ويلڪم ڪهتا هون اور ان ڪي بڙي مهرباني هي ڪي وو اتني پوري برادري ڪو سي مل ڪي اور يه پاڪستان پيپلز پارٽي مين انهون ني جوائن ڪيا هي اسپيشلي مين اسلم اشرف ڪشميري صاحب ڪا بهي شڪريه ادا ڪرون گا جنهون ني اتني بڙي محنت ڪي هي ان پوري برادريون ڪي اوپر اور وو انهون ني پارٽي ڪي ليي ڪام ڪيا مين اس ڪا بهي شڪريه ادا ڪرون گا. اور کيونڪه پاڪستان پيپلز پارٽي وفاقي پارٽي هي اس مين ڪوئي تعصب يا ڪوئي بات نهين هي وو ملڪ ڪي آزاد جمهوري جمهوريت ڪي وو دعويدار هي جمهوريت ڪي وو بات ڪرتي هي آج ڪل بلال صاحب هر جگه جا رها هي پنجاب مين بهي جا رها هي مردا ڪي پي ڪي مين بهي جا رها هي سنڌ مين بهي جا رها هي بلوچستان مين جا رها هي تو وو ملڪ ڪي مفاد مين ليي ملڪ ڪي مفاد ڪي ليي هر تعلق سي مڪتب فڪر سي ان ڪا تعلق هي اور انشاء الله تعالي ٽنڊو الهيار مين هميشه هم ني ساٿ رهي چاهي ڪوئي ڪسي پارٽي مين بهي رها هو. مگر هماري ڪوئي آپس مين جو هي وو وهي اٺنا بيٺنا مرنا کانا شادي غمي ڪوئي انتقامي ڪاروائي نهين تو آج ڦر وهي دوست هماري پارٽي جوائن ڪر رهي هين پاڪستان پيپلز پارٽي اور بلال صاحب ڪي هاٿ مضبوط ڪر رهي هين اس ڪي ليي مين ان ڪا شڪريه ادا ڪرتا هون اور انشاء الله تعالي ان ڪي آني سي شهر ۾ پاڪستان پيپلز پارٽي جي اور مضبوط پارٽي هوگي مضبوط هوگي ابهي حال هي ۾ هماري پاس معززين جيسي حاجي خير محمد کوکر صاحب ني بهي پارٽي جوائن ڪي هي انشاء الله تعالي جو 8 فبروري ڪو اليڪشن هوگي تو انشاء الله مخالفون ڪي ڊپازٽ رد هوگي اور آپ سب ڪي تعاون ڪي ساٿ آپ ڪي بڙي مهرباني. سائين ڏسو نه هت جمهوري جمهوريت آهي سڀني کي حق آهي ڪنهن کي به ڪير بيهي سگهي ٿو پر خود هنن جي علي پلهه صاحب جو جيڪو انٽرويو آيو ته حاجي خير جي اچڻ کان پوء اسان جو وڏو پنهنجو ان تي اتحاد تي اثر پيو آهي اڳيان راحيلا مگسي هميشه ان مقابلا ڪيا آهن. ان کان وٺي 2002 کان وٺي ۽ ضلعي ناظمي ته ٻين جي ڪلهن تي چڙهي آئي پوء هاڻ اليڪشن ۾ انهن کي حق آهي بيهي ٿي پر سدائين ان شڪست کاڌي آهي. اڄ ته توهان ڏسو ته الاهي ان ۾ نون ليگ جا به آهن، راحيلا مگسي نون ليگ ۾ به رهي آهي، هو ڪنهن پارٽي سان سچي ڪانهي. هن وڌيڪ چيو ته عام چونڊن ۾ شفاف اليڪشن چاهيون ٿا، هاڻي چور دروازا بند ٿيڻ گهرجن. اليڪشن شفاف ٿيا ته عوام جنهن کي ڪامياب ڪندي هن کي welcome ڪنداسين. ياد رهي ته هن کان اڳ ٽنڊو الهيار ضلعي جي ناليواري سياسي سماجي شخصيت ۽ اپوزيشن ۾ اهم. ڪردار ادا ڪندڙ سردار حاجي خير محمد کوکر پيپلز پارٽي ۾ پڻ شموليت ڪري چڪو آهي، جنهن بعد راحيلا گل منگسي طرفان ضلعي جي ٽنهن سيٽن تي آزاد حيثيت ۾ اليڪشن وڙهڻ جو اعلان ڪيو آهي. سردار حاجي خير محمد کوکر جي پيپلز پارٽي ۾ شموليت بعد پيپلز پارٽي جي خلاف 70% اپوزيشن جو خاتمو ٿي چڪو آهي، جڏهن ته 30% اپوزيشن ڊاڪٽر راحيلا گل مگسي جي صورت ۾ نظر اچي رهيو آهي. ڏسڻو هي آهي ته جنرل اليڪشن ۾ پيپلز پارٽي ڪيتري حد تائين پنهنجي ووٽرن سان ووٽ وٺڻ ۾ ڪامياب ٿي سگهي ٿو. راجا ساجد خانزاده، عبرت نيوز، ٽنڊو الهيار.